ومشيت عملت دي ستاج دو فورماسيون في فرنسا. وماذا بيا هوني نحيي الشيف محمد بوجلبان اللي هو كان يقري ومازال يقري في الانستيتيو سيدي ظريف، واللي جاء في الكوجينه هوني وشديته كل ليله هو يخرج سيدي ظريف ويجي بحذاه قل له شيف علمني يا مات سي محمد بوجلبان علمني. ونهار جا قال لي ما عادش تسحق لي وتنجم تلبسها توك. وهوني زاد نحب نحيي دو زوتر غران شيف اللي يخدموا معايا لان هما سي رضا لتيم وسي حبيب جندوبي، سورتو سي رضا لتيم اللي عانى مني معناتها وقتها انا تعلمت عليه الصنعه معناتها تعلمت عليه الصنعه وفكيتها له وقعدنا اصحاب ولتو نتعاملوا مع بعضنا. وهذه حاجه ما عمري ما ننساها على خاطر نهار اللي جايو لا ريكونيسونس دو مي بير فرونسي معناتها لي غران شيف فرونسي استعرفوا بي اون طونك شيف دو كويزين. سي رضا لتيم كان من الاولانيين اللي هز التليفون وكلمني قال لي يعطيك الصحه شيف منير راك نورتنا وتنور تنور المهنه نتاعنا وراك tu vas être un grand والحمد لله. Et puis maintenant je suis content de voir tous ces jeunes اللي معناتها فرحانين الجون الكل هذوما ويتعلموا يعرفوا شو معناتها صباح الخير شيف وي شيف نو بورتون عامل ماتيماتيك انت بروف نتاع مات. شيف منير كانت سهريه حلوه الليله معها شيفان المزيانين اللي استقبلت فيها الميس تونيزي البنيات الحلوين مع شيفان اللي ساهموا فيها العشاء البنين الليله. هي يعطيهم الصحه الكل راهي خدمه الكوجينه ماهيش بتاع واحد وحده بركه. هاك شفتنا ساعه انت اللوطه وسجلتنا سي ان ترافاي ديكيب سي كوم اون ارمي دونك الناس الكل تشد البوست بتاعها الناس الكل تتبع ونعرفوا كل حد وقتاش لازمنا نتكلموا وقتاش ما نتكلموش وقتاش لازمنا نعملوا الاعتذار وقتاش ما نعملوش الاعتذار. سي سا كي important, c'est dans le respect de la hiérarchie et ça c'est important. Voilà. Je ne peux que vous féliciter pour le travail que vous faites et je vous encourage. Vous êtes un honneur. C'est un honneur pour nous que de vous accueillir au sein de l'Académie nationale de la cuisine. Marhaba bik. Bien entouré. Ah oui, je suis entouré avec Rida et Anisli, le chef de Libérostar Averroès, Yasmine Amamet. Ouais. Vous êtes chef, en même temps vous êtes reporter. Oui, je suis chef et producteur réalisateur des sorties gourmandes d'Éric Marat. Voilà. Donc j'imagine de passion. De passion, de cœur, surtout pour la Tunisie, ouais. Car je fais pas mal d'émissions chez vous pour faire revenir le tourisme français et lever cette psychose et que le touriste se sente bien chez vous, chez nous, et la vie elle est belle. Voilà. Pour montrer bien sûr la richesse de la gastronomie tunisienne et pour montrer le terroir tunisien. Le terroir, le sourire, le cœur que vous avez pour les gens qui viennent chez vous et vous avez de magnifiques spécialités qui gorgées de soleil et voilà, donc le touriste doit revenir et je le dis et je le redis. Vive la France, vive la Tunisie, voilà. Comment vous évaluez le niveau des chefs tunisiens justement? Alors justement, le niveau des chefs tunisiens sont en train de progresser, plus que de progresser, c'est magnifique de voir l'évolution de la gastronomie tunisienne et digne de plus grands chefs du monde même, parce que vous allez faire le concours Le Bocuse d'Or, donc déjà c'est pas mal de participer à ce concours renommé mondial. Voilà. Merci beaucoup, vous êtes toujours les bienvenus. هذا تقريب كلام يثلج الصدر معناتها في الشيفان وفي النيفو نتاع الشيف التوانسه. Monsieur Eric, il nous encourage tellement et il fait la publicité pour la Tunisie. Il est toujours là pour nous aider
Et là, c'est un chapeau pour lui. Et ça nous aide, ça nous fait plaisir aussi de le recevoir et de faire ce travail avec lui. Ça, c'est sûr. حاجه كيما هكايا قلت معناتها تزيد تشجع في الميدان نتاع الجاسترونومي وتزيد تشجع اكثر باش التوانسه يعطيوا اكثر ويكونوا في مستوى معناتها الميدان هذايا اللي التوانسه يحبوه برشا زاد. هو ميدان نتاعنا ميدان يلم توسكي هوسبيتاليتي معناتها الضيافه. الضيافه في تونس احنا معروفين بها والضيافه في تونس التونسي قلبه كله ضيافه. دونك الجاسترونومي هي اون بارتي من الباتريمون ايماتيريال اللي تندرج في نطاق الضيافه والاكرام الضيف كو سوسوا فرنساوي والا غيره. مرحبا بالناس الكل في تونس. عايشك شايف نكمل معك انت قلت معناتها تظاهرات كيما هكا ما تنجم كان تضيف للشيفان التوانسه وللدومين نتاع الجاسترونومي في تونس. اكيد هذه فهمت ولا لا تدخل في نطاق تلاقى الافكار بين المطبخ التونسي والمطبخ العالمي نوتامون المطبخ الفرنسي. بحذانا إيريك مارا، بحذانا مايك كوجي زاد الشيف دو كويزين لا ريزيدونس دو لا ريبوبليك فرانسيز في تونس. un Tuniso-français ou plutôt un Tunisien plus que français. voilà وهذا فهمت ولا لا ما يزيد كان يثري العلاقات نتاعنا والتعريف بمنتوجنا وتراثنا الغذائي التونسي والتعريف به والترويج ليه واعطاء صوره طيبه وتشجيع السياحه في تونس ومرحبا باصدقائنا الفرنسيس والالمان والامريكان والليبيين والخليجيين وكل مرحبا والاشقاء الكل مرحبا بهم. سي عز الدين حدث كما